سنگی، توں جو موبائل موبائل لائی تائیں، میݙے کولوں سام سنگ دا موبائل وکاؤ تے گھنݨا ہی۔ یار سنگی، موبائل گھنݨا ہے تاں موبائل موبائل لائی تاں نہ ݙیکھا کیڑھا موبائل چاہیے تیں، کتنی قیمت لئی؟ قیمت کیڑھی ہے مارا سنگی، انہیں میں پلازے قیمت لوائی ہے، 55,000 روپیہ لڳے۔ توں میݙا گہرا سنگی ہے، تیݙے کولوں 40,000 روپیہ گھنساں۔ اچھا، اچھا سنگی، اگر تیݙی پلازے دے وچ 55,000 روپیہ قیمت لڳی ہے نا، تے توں سنگت دے پچھے 15,000 روپیہ دا گھاٹا کرینا پئے تے میکوں 40 دا ݙینا پئے نا۔ میں وت موبائل سنگی چیک ہی نہ کرینا، اے گھن 40,000 روپیہ ہے۔ یار 40 جو بھرام ݙیکھا کہ دکان توں قیمت تاں لواواں، 40 دا ہے سہی۔ اچھا بھائی، ݙیکھاں اسے موبائل دی میکوں کوئی قیمت تاں لا ݙیو آ۔ اچھا بھرا، اس the panel he change ہے۔ ہاں۔ اس توں علاوہ کیمرہ ہی دھندلا ہے، ترٹا ہوئی ہے، زیادہ زیادہ 8000 دا ہے۔ 8000 دا؟ اچھا یار سنگی، میں ہݨ تیݙے موبائل دی قیمت لوا کے آنا پیاں۔ یار میں جو تیݙی آس امید تے موبائل گھدے 40,000 دا، میکوں ٹھوک ݙتا 8000 روپیے دی قیمت لڳی کھلوتی ہے۔ یار وت یار سنگی نال بندہ کرے نا۔ اے لالا اپݨا موبائل ہی ہے لالا، میں چاہیے تاں جیلے میکوں ملسی میں تیکوں ولا کے ݙینا، میکوں اپݨا 40,000 روپیہ ولا کے ݙے۔ یار میں آکھا سنگی ہور بھائی چیک نہ کراں بھائی، ہوسی 40,000 دا۔ اوپر دن پراݨا ماڈل ہے کہ پینل وی چینج ہے، کیمرہ ہی دھندلا، میں تاں نہ آدمی میکوں جو ݙسینی کجھ رہی، پتہ میکوں لڳدا نہیں یار، وت یار بندہ کرے نا۔ اے لالا اپݨا موبائل ہی ہے، میں ولا کے ݙسائیں پہلو سے نہ پائیں، ݙیہاڑی میکوں ملائیں یا میرے کول آ کے گھن ونڄ، ہݨ میکوں اپݨے پیسے ولا کے ݙے۔ او سنگی یار، جیڑھا سودا تھیوݨا ہے، او جو ہݨ تھی ڳئے، انسان دی کوئی زبان ہی ہونی ہے، ہݨ زبان توں تاں یار توں نہ مکر کم از کم۔ یار پھٹی تھیوی اوہے جئی زبان جیڑھی گھاٹا ݙیوے۔ یار تیݙی میݙی یار زبان آلی ڳالھ ہے یار، سنگتاں دے وچ کیڑھیاں زباناں ہونیاں ہن بھرا خان، تیکوں میں بھرا سمجھ کے، سنگی سمجھ کے تیݙے کولوں گھدے۔ ہک میکوں ݙسینی کجھ نہیں، ݙوجھا میکوں پتہ نہیں لڳدا، تیں آکھے جی میݙے 55 لڳے تے 45، 40 دے ݙے چا، میں 40 دی چا تیݙا گھدے چا۔ 8000 قیمت لڳی کھلوتی۔ ݙوجھی ڳالھ اے کہ توں آہدا پئیں جی تیݙی میݙی ڳالھ تھی ڳئی، کوئی زبان ہی ہونی ہے۔ یار اتھے کیڑھی زبان ہونی؟ تے میکوں دکاندار اے ڳالھ آکھیا تاں وت کوئی تک ہی بݨدا ہئی۔ تیݙی میݙی اے ڳالھ توں آکھیا لالا ڳالھ اے پسند نہیں آئے تاں ولا ݙے۔ لیکن بھرا خان اڄ میکوں پتہ لڳ کہ سنگی ساتھی صرف اپݨے مقصد تک ہوندن۔ سنگی ساتھی کہیں لئی کہیں کوں فائدہ نہیں ݙینے۔ وت ایہو جیڑھے اپݨے سنگیاں کوں تساں ٹھڳینے وی سنگیاں کوں ہو۔ ٻاہرلا بندہ تہاݙے کولوں ٹھڳیندا نہیں، تساں سنگیاں کوں ٹھڳینے ہو کہ اور اے میݙے تے اعتبار کریسی۔ اڄ توں بعد اے تاں 40,000 روپیہ جیڑھا ہے نا سنگی آیا ڳیا تھی ڳیا، لیکن اڄ توں بعد تیݙی میݙی سنگتی ختم تھی ڳئی۔ تے میکوں ہک سبق مل ڳئے کہ سنگی ساتھی کولوں شے نہیں گھنݨی، سنگی ساتھی جتنا دٻ سڳدے دٻیندے۔